و تہجد نماز چہ عشاء شروع بیت تاکہ طلوع فجر۔ اے آئی وقت و مدت ایں۔ اول گپ کیتیں ساعت الوتر، یعنی وتر دورانی و وتر وقت، کدین وتر۔ و جندی کہ انچو عرضوں کو ابتدایا کہ ہما تائیں رکعت، ہما تائیں رکعت حساب ما شما نام کنیں صلاة الوتر۔ حضرت ابن عمر رضی اللہ عنہ قول ایں کہ ان رجلا سأل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن صلاة اللیل، شپ نماز۔ انچو کہ حرمین شریفین رمضان المبارک تئی تراویح نماز نوشاں قیام اللیل۔ یکے عرض کو کہ یا رسول اللہ، شپ نماز نوعیت چی؟ یعنی ہما نماز کہ چہ عشاء رندے ہم۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جواب فرمان کرت کہ صلاة اللیل مثنی مثنی۔ شپا دو دو رکعت، چہ اندازہ کہ آسانی بی، پہ یک عادتی انسان وتا بداری۔ ہمیشہ دو وانی یا ہمیشہ چار وانی، بلے من یک تعدادی بداری تو ہمیشہ بداری۔ چہ کہ اصل عمل ہمیں نماز خاطر پادایگی، اللہ دربار اوشتگ خاطر پادایگ و اوشتگی۔ مسترین شان و شرفی کہ انسان را رسی، او ہمیشہ۔ پدا چہ ایشی و رند، آ نمازاں کہ مردم وانی، آیانی تعداد، و ظاہریں کہ ہر یک نماز یارا چقدر دگی عمل گوں، آ نماز تہا تئی قیام وت یک عملے، آئی تہا قرائت یک عملے، آئی تہا رکوع یک عملے، رکوع تہا تسبیحات کہ وانگ باں، آ یک عملے آں۔ سجدہ، سجدہ یعنی تہا تسبیحات مبارکیں کہ وانگ باں، سجدہ تہا نندگ، تحیات سرا نندگ، درا عمل آں۔ و ہر یک یک اجر و ثوابے ہا۔ بلے انسان وترا یک عادتی سرا بدارے۔ صلاة اللیل مثنی مثنی۔ و اگر مردم ءَ را اندازہ بو کہ صحب بیت ما نرساں گوں، وقت چہ دست ءَ در کہ گڑا یک رکعتی بوانی۔